آواتای بابا ده کجایی؟ او دختر. هستم. والله بیرق ساو که بخی تشنه شدم. او خورده یخچال هسته؟ هست داره. خب، بیر. سلام آتای، منده شدی؟ علیکم سلام. آره بچه، بخی گرمه والله. گرمه هسته. در ای وقت کارم سخته. خب، چیز خبرایه؟ قراریه. چیز کارانی دیگه تا خانه تا نه؟ هیچ، بیکارم، یکم مصروف گلدوزیم دیگه خلاص. خب، دیگر تو آو نمی‌گیری؟ نه، ما تشنه نیم. امروز شما از کارگاه نمدین؟ آره دیگه، تو کار خاص نبود، آمدم خانه. از یک طرف تو اینجی خانه تنهایی. دیگه ما اینجا گفتم خلاص شدم زود بایم دیگه، چیز کنم. خوب که آتای، دیگه ما برار خورم دیگه ندارم، تنها ده خانه مومنم، روز خیلی سخت تیر میشه یک نفر ده خانه. بس یک چیز کار کنی دیگه، می خدا ندیده دیگه مستوره. یک بیچاره عابد بود، او هم رفت دیگه، خدا بیامرزه. خدا بیامرزه. زندگی اینمیه دیگه که تیر میشه موره. داد خدای دیگه، یک دانه ر میدیه، یک دانه ر نمیدیه. یک دانه برار یا خور که میداشتی خیلی خوب. خب دیگه ندیده دیگه خدا دیگه. چیز بگردم. نانم گشنه نیه؟ نه، گشنه خیره بس پسان وقت نان چون. خب، حالا همجا یک آو ماو جور کو که ما یک وضو بگیرم. خب خوبه، ما میرم. که ما نمازم تبال نخوندم. خب ما میرم. آتای، نماز خواندی؟ آره بچه، خواندم. خب، ولی مادر من که خدا بیامرز رفته دیگه، یک خاتو ماتو بلده خوب پیدا نمونه که یک ده خانه هم بیه، خانه هم بخی چیش گرد وچته، رقم ما نمفهمم. او بچه، نمفهمم والله چیز بگیم. خدا بیامرز عابد رفت دیگه ما. اره، دم نیاقل هم بخی بد معلوم میشه او رقم میگن. بعدم مثلا خوبه یک نفر پیدا کن. ما چم والله دیگه تو باش فکرای خو مونیم خیر چی رقم میشه. لیسن خاطر چیز کنه آدم. زیاد تنها خو مام دیگه میشم، بس نگرده خانه. او آتای، پیر دک شده، یک دانه رو پیدا کن، ما هم از تنهایی بشم. خوبه دیگه، نمود خانه برابر میشه. ما هم از تنهایی بشم، خود هم از تنهایی بشی، منده و زیله می ده خانه. یا این رقم سخت تیر میشه. والله بچه، تو خاطر ما نمینیخشون دیگه، باش چه رقم میشه آینده. ما کس نمینیخشون، درک نداره. کی هسته؟ برو. باش، می‌برم کی هست. سلام علیکم. خوبی؟ صحت خوبه؟ بخیر آتید؟ خانه؟ خانه، آره، بیش بفرمایید. سلام علیکم. آتای، رفیق تم آمده. خب، آتای چیز بایرو، چای مای تو بیلو دیگه. کی راهنمایی کو بای. خب، بفرمایید شما. خب، چای میارم. سلام علیکم. خوبی؟ صحت خوبه؟ بخیر؟ صحت خوبه؟ بخیری؟ شکر. احوال خوبه دیگه؟ خوبی دیگه، صحت خوبه، بخیری؟ شکر، فضل خدا. چی حال احوال دیگه؟ والله دیگه اوتر حال احوال خاص نیه دیگه. ما اینجا خانه ایم یا در بازارم، از دنیا خبر ندارم، راست بخوام کنی. والله همی شکر که جوره دیگه، همی مقصد کاربار بازار دیگه تو وضعیت خوب نیه. مو هم اونجا خبر داره دیگه، نیمشل دکان مو هم داره، کاربار نیه دیگه. امسال وضعیت هم خرابه، کرونا یا قرنطین از ترش وضعیت کاربار خوب نیه دیگه، مزم نیه. بیخی دلسرد شده، بازار هم نمره. آره والله امسال دیگه اون کاروبار خبر خود تو دیگه، بیخی زور نداره چندون. آره دیگه. کرونا مرونا بیخی تاثیرش داره. گرچه بعضیا فایده کده، خو در عموم مردم نقص کرد دیگه. نه، کرونا از او روز که آمد دیگه بیخی جهان فلش کده. ما شما که هیچ، ای روز سر کلگی، سر یک از ما سنیه دیگه. بازم پناه ده خدا دیگه، چی رقم میشه دیگه. ما هم آمدم یک احوال تو بگیرم. او جور باشی، جور باشی. برم دیگه که اینجا. بلو کجا مری؟ بیشی کن، چای مای میره اونو کی. جور باشی، چای نمخورم که یک همو احوالگی آمدم. چی عجله داری؟ چای خورده قره قره دمی جوی ما آو ما هم ده دیگه، آو دریک نو نیالار. امسال چندان آو ما هم گیر نمایه، اونجا کم کم گیر مایه. ما ره آو بیدی یک سه چهار دانه نیال که دره همو خشک نشنه دیگه. باز مایی احوال گیرت، مایی ما روزا سر می‌زنیم مستوره دیگه. چای لازم نیه، هوا گرمه دیگه، چای چیز کنی. خب، چای خو اون دختر نه، جور باشی دیگه، ما مرم دیگه، همو احوال گیرت ما دیگه. خداحافظ دیگه. عذاب شده، ببخشید دیگه، خب تکلیفی خو. او دختر، او کجا شدی تو قد چای مای خو؟ هستم، اوتای ما چای اشتم، سرگاز مو مرتکه رفت دیگه، چای جوش کرد. تو دیر نه، مردم همی رقم میمان داری نه؟ او زود رفت. او خیره. چای خو بیرو، ما تشنای ما مخورم. او دختر، او کجایی؟ هستم اوتای، تو هم سلفه مونی، جان تو جوره؟ نه، جور ده کجایی؟ چیز کو، هم چادرم را بیرو که ما برم تعمیر. دفعه شفاخانه هم برم که ما چون چیز دوزده مره. بیخی سینه مینیم گیره. با خو برای پیش دکتر برو که. این کلا چادر جوراب مراب را بیرو، تو کجایم؟ خب ما میرم، هست اینجا. والله توی من نمیشه. جور باش، خوبی جانم، جور بخیری؟ شکر، خوب نه، خوب نه، خواگن دیم. چیز کده؟ هیچ خبر ندارم، چند روزه که بیخی جان درد. بس خانه رفتم. وقتی پیش ما آمدم جور تیار بودی، چیز کد تو یک دفعه؟ هیچ نمی‌فهمم. بس خانه رفتم، یک گلی دیده. دیگه بدتر شدم، خوبتر نشدم. نگفت که چیه دکترا؟ او نه، واقعی مفهمم. آره والله، دکترا فقط هم دوای سودا کنه دیگه. تشخیص دیده یا چی بخیر. بیخی دیگه. زیاد جان درد نه؟ رگای بیخی منجی میشه. والله درد خیلی بد چیزه. تو انگه خو که ما برم یک موتر موتر بچینم، پسرک تو یک دکتر ببرم. یا پناه ده خدا، یک دکتر دیگه نمیم چی، یک نشد کابل ببریم. دیگه ما برم دنبال موتر موتر دیگه. تو خو که دم تو راشنه. خب، عذاب میشی. نه، خیر، خیر. باش، من برم موتر. الو، سلام، خوبی؟ صحت خوبه؟ بخیری؟ زنده باش، تشکر. او راستی از خاطر امزی کی زنگ زدم. آره، اون بیچاره خبر شدیم دیگه. جور تیار بود، جور تیار بود. یک دفعه اون روز بازار رفته امده دیگه، بیگاش جانته و جانته و اونو قرار چیه؟ فوت شده بیچاره. اره به خدا، اونو دیرو تشییع جنازه‌ش بود دیگه. فاتحه‌ش هم دمی روز جمعه. امزو خاطر زنگ زدم، گفتم خبر باشین. اره، ده مسجد ده خداغیل. اره، خوب است، فقط خواستم خبر کنم. فاتحه‌شان منجه دیگه، شاید کارت مارت نرسه، امزو خاطر گفتم خبر باشین. اون بیچاره دیگه اونو رقم شد دیگه. خو دیگه، آمین، آمین دیگه. خدا حافظ. او تای، تو هم رفتی، مر تنها ایشتی. آبه هم که بیز نداشتم، آبه هم فوت کد اینالی. خودت هم رفتی، نه یک برار درم، نه یک خوار درم. اینال کجا شم ما؟ زندگی رقم خیلی سخت. سلام علیکم. سلام علیکم. خوبین؟ صحت شما خوبه؟ بخیرین؟ خوب نه، خیلی خوب. شکر. خدا رحمت کنه ممنون. تو ببخش. ما همیشه میمادم اینجی. دیگه حال جایش خالی، این جایش همینجی بود به خدا. آره. تیم هم رفت، آبیم هم چند گو پیش رفت، دیگه کس هم نمانده از. آره دیگه، والا رسم زندگی همی رقمه. سرنامه پس نموره. دیگه چیز کار کنی دیگه؟ خیر، تشویش نکن، ما هستم، فکر تنها خیلی سخته زندگی، نه برار درم، نه خوار درم. نه خیر، تشویش نکن، ما هستم دیگه. هر کم کاستی که داشتی بوگی، خرج مرج خانه کار شد، ما میرم. خرج مرج که است، کوکوی من است، باز ده وا زنگ می‌زنم. نه خیر، کوکای تو زیاد وقت دوره دیگه، مصروف شد باشه. مار خبر که ما میرم. خب. شما دیگه برین یا قسطی رو که میمادین از خاطر آتیم میمادین که رفیق تو بود دیگه، ولی نه این مردم آقیل خودشم خبر دین که هر کس بیه، ما تنها یک نفر در خانه ایم، کلان گپ جارونه. نه، نه، کس چی کار داره مردم؟ دیگه هر کس زندگیش. نه، او رقم نیه، برین دیگه. ولی دیگه ما از خانه برنی، لالیم نبود دیگه. اره بر دیگه. از او که از او سر صدا بر شه، خود بر بده. خب، خیلی خوب. دیگه ما قدم آمادم خواستم، گفتم کمی و کاستی نداشته شه دیگه، آن لالیم نیه، خدا رحمت کنه دیگه. مواظب باش دیگه، خدا حافظ دیگه. برو. الو کاکای، خوبی؟ بخیری؟ ما زنگ زدم بیام و جای جایداد از آتیم چیز که استه بیا خونده شو که ما کابل مرم. از خاطر که اون یک رفیقش بودم، زیاد مزاحمت نه، پیش از که تا آتیم زنده بود که میماد، ده دیرش میماد چند وقت دیر، ولی صبا بیگاه میم با نکته که چیز کار داره، چیز نداره. ما میگم کاکایم هستم، گه نه تو ما هستم دیگه. ما میگم نه کاکایم هستم، گه نه با نکته میه. بسه ریونم بسه صبا که رفت بیگاه میه، بیگاه رفت صبا میه. دیگه این زندگی در ما سخته، یعنی تمام دکان جای جایداد که است خانه مانه را خونده شو ما مورم. خب کاکای، ما تصمیم گرفتم ما مورم دیگه. یعنی اون مو گفتم که تمام جای جایداد از آتیم را خوانده شد دیگه، زیاد حوصله جر و بحث نیه، ما مورم. اونو پیشترم گفتم که رفیقش که بودی قسطر تا آتیم زنده بود که از خاطر آتیم میماد یا از خاطر از من میماده که مقصد میماده. اینال می لازه دگری او چیز کارایه که او تصمیم زندگی از مر می‌گیره که هر خیل نداشتی ما میگم کاکای میم، گه نه ما هستم دیگه. اینجی سخت تیر میشه در من. ما مورم، هیچ افغانستان به دیل بچه دیگه. خب، خداحافظ.